پاکستان ہیپاٹائٹس سی ءِ نادراہی ءِ آماچی اولی نمبر ءَ اتکگ۔ زانگ بہ بیت کہ چد ءُ پیسر چین ءُ انڈیا دیما بوتگاں، بلے نوکیں رپورٹانی ردا گوشگ بیت کہ پاکستان ءَ انڈیا ءُ چین ءَ را گوازینتگ ءُ چہ ہیپاٹائٹس سی ءِ آماچیں نادراہ درساں گیش پاکستان ءَ موجود انت۔ گیش ڈاکٹر ءُ زانتکارانی گوشگ انت کہ پی سی آر ءِ ٹیسٹ ءِ تہا گیشی کنگ بہ بیت، دانکہ ہیپاٹائٹس ءِ نادراہی ءِ آماچیں مردمانی بر وقت پجار کنگ بہ بیت ءُ آہانی علاج کنگ بہ بیت۔ گیش آہانی گوشگ انت کہ نہ صرف ہیپاٹائٹس سی بلکیں نوں ملک ءَ جگر ءِ کینسر ءِ تہا ہم گیشی گندگ بوگا انت۔ زانگ بہ بیت کہ دنیگا سرجمیں ملک ءَ لگ بھگ کروڑ ءِ کساس ءَ مردم ہیپاٹائٹس سی ءِ آماچ انت، چوش کہ آہانی پجار ءُ علاج ءِ ضرورت انت۔ گوشگ بیت کہ سینٹر فار ڈیزیز انالائسس بزاں سی ڈی ءَ چہ تعلق داریں ڈاکٹر ہومی رضاوی ءَ کراچی ءَ جم داشتگیں مراگش پاکستان سوسائٹی برائے جگر کے امراض ءِ دیوان ءَ اے رپورٹ پیش کتگ انت۔ وش نیوز، کراچی۔